بەڵێ، بۆ قسەکردنی زیاتر بارەی پەیوەندییەکانی هەولێر و بەغدا، دکتۆرە ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق ڕاستەخۆ لەگەڵماندایە. دکتۆرە سڵاوتان لێ بێت، تۆم کاتت باش. چەند پرسێک پێکەوە گفتوگۆکەین، بەڵام پێم خۆشە سەرەتا لەم بڕیاری ئەنجومەنی وەزیرانەوە دەست پێ بکەین کە دوێنێ بڕیاری دا بە پەسەندکردنی ئەو پرۆژە یاسایە و ڕەوانەکردنی بۆ پەرلەمانی کوردستان لەبارەی بڕیارەکانی قیادەی سەورە کە پەیوەستە بە داگیرکردن یاخود زەوتکردنی زەویە کشتوکاڵییەکان بە تایبەتی کورد و تورکمان. ئەم بڕیارە بگاتە پەرلەمان پێتان وایە هیچ ئاستەنگێکی سیاسی یاسایی بۆ دروست بکرێت یاخود بەو پێی کە پەیوەستە نەک تەنها بە کورد بە تورکمان و بە بەشێک لە عەرەبەکانیش لە پەرلەمان هیچ گرفتێکی نابێت؟ سڵاو بەڕێز تەبعەن ئەف یاسایە ئەساسەن ئیتیفاق هات بوو کرن لسەر تناف بەرنامەجە حکومی دا یەک لوان تشتا بوو ئەوێت ئیتیفاقە هەمی لایەنە سیاسی ئەوێ تەحالف ئیدارەت الدولە چێ کری کە ئەم بێژین یعنی هندێک قەراراتت قیادەت الثورە یا منحل کە ئەف قەراراتە ئیلغاء ببن و تەعدیل ببن و تەبعەن بشێوازەکی کو چ لایەنێک زەرەر نەبیت مەثلەن مادە 140 ئەم باش زانین حتا نوکە تەمام تەطبیق نەبیە بەس ئیلغاء کردنە ڤان قەراراتە زۆر گرنگە ئەز بێژم دیتنا من یعنی ئەگەر ئەف یاسایە هاتت ناف ئەنجومەنی نوێنەراندا یاسایەکە زۆر گرنگە و باوەڕ دکەمیش هەمی د دەنگدانێ سەرکەن چونکە وەکی من باس کری ئەساسەن هەمی لایەنە سیاسی وەختێ خۆدا ئیتیفاق کرد بیت ناف بەرنامەجە حکومیدا کو ئەف بابەتە ئێکلایی بێتە کرن و ئەف یاسایەش یەعنی بهێتە ناف ئەنجومەنی نوێنەراندا و دەنگدانیش سەر بێتە کرن. بەڵێ سەبارەت بە بودجە و بە تایبەت مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بۆ تاکو ئێستا حکومەتی عێراق مووچەی ڕەوانەی هەرێمی کوردستان نەکردووە لە کاتێکدا کە هەرێمی کوردستان پابەندی ئەوەیە کە ئەو لەسەریەتی. طبعا فعلا یعنی ئەف بابەتە ڕاستی بابەتەکە زۆرە گرنگە یعنی ئەڤڕۆکە تقریبا ئەڤە مانگەکە زێدەتر لەسەر بابەتێ پەسەندکردنا یاسای بودجە ئەم باش زانین طبعا طعن یا هەیە حکومەتە اتحادی و طعنیش یا هەیە حکومەتە هەرێمە کوردستانێ لەسەر گەلەک برگا ئەوێت ناف موازنێدا بەس بتایبەت بنسبە بۆ حکومەتە هەرێمە کوردستانێ پشتی جەنابێ سەرۆکی حکومەتێ بەرێز مەسرور بارزانی تیمەک یعنی ئەم بێژین تەوجیهەک داوان کو بێنە بەغدا و یەت هاتین و طبعا بە دوسێ ڕۆژەکە وش بۆ یعنی گەلەک کومبوونێت هاتینە کردن گرنگە حکومەتە اتحادیش تیمەک هەبیت بەرامبەری تیمە حکومەتە هەرێمە کوردستانێک و هەردوو تیم ڕی نەخارێل سەر دوو بابەتە یەک ئیطلاق کردنە حصەتە هەرێمە کوردستانێ هەیڤا هەفت دووەم تەنفیزە تەعلیماتت موازنە. اتناف موازنە دا هندەک بردگەیەت هەین ئەو برگە تایبەتن بحکومەتە هەرێمە کوردستانە و ئەو ژی طبعا تعلیمات ژی حتانو کە بڕاستی کە وەزارەت المالیە مفروض بوو تناف موازنە دا نڤیسی بوو وەزارەت المالیە وەزارەت التخطیط دەبی تعلیماتا دەر بکەن حتانو کە تعلیمات نەدەرکەفتینە طبعا ئەف تعلیماتەش زۆر گرنگن چونکو تەنفیذ کردنە موازنە یان تەسهیل کردنە تەنفیزا ڤێ موازنە گرێدایە ڤان تعلیماتا بەس هەمان کات وەکی من باس کری یەعنی بنسبە بو ماکی حکومەتە هەرێمە کوردستان ئەمێ هەتو هاتینە بەغدا و شاندێ هەیب و هاتە بەغدا و گەلەک کومبونیش هاتنە کردن الگەل مەسەن وەزارت المالیە وەزارت النفط گەل رئیس وزراء بەس بتایبەت گرنگە نوکە دو حەسما دو تشتا یەک اطلاق کردنا معاشاتت موظفێت هەیڤا هەفت و دووەم تشتیش تەنفیز کردنا موازنە کە بابەتەک مەسەلەن زۆرە ئەم باش زانین مادە 11 یە مادە 12 یە مادە 13 یعنی سێ مادەنە اتناف موازنەدا فئەف ئەف برگەیە تەبیت یعنی گفتوگۆ هەبیت و بتایبەتی طبعا ئەف پرۆسە احتیمالە پرۆسەکە پیچەکە درێژیش بیت یعنی نا مەسەلەن بێژم جارەکێ هان دو جارە مەسەلەن احتیمالە حکومەتە هەرێمە کوردستانێ بێنە بەغدا طبعا رقابە مالیش یال گەل واندا هەی و پێویست رقابە مالی ی هەردوو لایە ڕی نەخارێ میزان ال ئەم بێژین مراجعە شەهری حکومەتە هەرێمە کوردستانێ یا ئینای دیف قانون موازنە دەبیت ئەف موازنە یعنی هان مراجعە موازنە شەهری مانگانە بهێتە بەغدا و حکومەتە هەرێمە کوردستانێ گەل خو ئینا بی ئەو ئەو میزان یعنی هەمی تشتێ ئەم بێژین نەفەقاتت حکومەتە هەرێمە کوردستانێ و ئیراداتت حکومەتە هەرێمە کوردستانێ بشێوازێکی شەفافانە وەکی تیم حکومەتە هەرێمە کوردستانێ نیشە بەغدا دابوو. بەڵێ تا ئێستا ئەنجامی کۆبوونەوەکانی شاندی باڵای حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا چی بووە؟ Bi rastî yanî ev babete teb'an girêdaye bi hikûmeta Herêma Kurdistanê bes bi şêwazeke giştî wekî em mutabe'e dikeyn çi ku ev min bas kir yanî kombûnê têr û tesel hebûn li gel wezara malî û gel wezarata neftê em baş dizanîn birga meselen ewa girêdayê bi neftê basî du babeta diket eger hat û neft tesdîr bû li hikûmeta Herêma Kurdistanê yan eger hat û neft întac bît we îstixdam bît meheliyen eger hat û îstixdam bît meheliyen Debît wezareta nafit xoy meselen qerar bidet ka dê çend e ya îtîhadî çend dê îstîxdam ket çend li wê nefta Herêma Kurdistanê dê wergirît. Ev babetane debît bête hesimkirin wekî min tekîd dikim ev yanî du lejne lejne ku li hikûmeta Herêma Kurdistanê hatiye Bexda debît beramberî wê ji lejnek hebît ji wan hemî îxtîsasata Wezaret Maliye, Wezaret Nafit, Dîwan Reqabel Îtîhadîye evane hemî Pêk ve rê nexware ser vî babetî û ew babete ji min bas kir yanî îhtîmal e bi carekê îklayî nehate nehête kirin û pêwîst e proseke yanî ya berdewam bît. بەڵێ باسیشت لەوە کرد کە حکومەتی هەرێمی کوردستان تانەی لەو خاڵانەی یاسای بودجە داوە کە پەیوەستە بە هەرێمی کوردستان، کەی وەڵامی ئەم تانانە ئەدرێتەوە، ئەنجامەکەی چۆنە؟ طبعا طعن يا المحكمة الاتحادية ده يعني عادة طعنا هر برقة ناف موازنة ده چه حكومة اتحادي بي چه حكومة هرم كردستاني طعنا كري المحكمة اتحادي محكمة اتحادي ايش قالك جرى اف بروسيش او جي وقت ورد قريت يعني مثلا نشم بيجم بريارك بروجك ودروجة بس زور جارة وكيد بيجن وقتك ورد قريت بالنسبة بطعنكش صار مادة دوية و li ser madda 11 û 12 û 13 ye ke ev babetane me bi dîtina me em dibînîn ne destûrî ne. Yanî babetê meselen madda du gelek musteheqat di Herêma Kurdistanê wekî gelek cara me yê bas kirî di nav muwazena siyadî de meselen beramij li xasa yê danay bes bo Herêma Kurdistanê tê de nîne. Meselen meşarî îstîthmarî meselen بالنسبة bo Herêma Kurdistanê zor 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 eslan yanî gelek kêm tê de heye. Qirûz zor kêm tê de heye. Tenmiyet el-Eqalîm wekî dibêjin teqrîben pareke meselen zor yanî nedanaye bo Herêma Kurdistanê. Ev babetane hemî adeten di nav muwazena siyadî de îstîqta tibît li Herêma Kurdistanê. Babetê dîke ya madda 11 tehdîdkirina heseta Herêma Kurdistanê. Ew jî teban bi nisbe bo me têbînî me yê ser heyn. Bi nisbe babetê neftê esasen wekî mewzû zor giring esasen maddeka heye ya destûrî yan mefrûz e qanûnekê neft û gazê derkevî da ku bizanîn ev ev tef yanî neft çi cara neçûyte di nav selahiyatê hesriyê hikûmeta îtîhadî lewma neft birgeka xas di muwazenê de heye ê lêre di nav muwazenê de welê kirî ke elesas neft ke'enno ew mewzûê neftê yanî hemî girêdaye bi hikûmeta îtîhadî û ew îş teb'an babetekê ne destûrî ye çunku tekîd dikim eve yanî çi madde 112 di nav destûrî de Çi madda 115, çi madda 121 hemî mewadê destûrî ne debît berçav bêne wergirtin wextê îqrarkirina muwazenê bes ev tişte rastî nehatiye kirin di nav muwazenê de lewma meş wekî hikûmeta Herêma Kurdistanê me ev yanî babetane hemî me tane li ser kirî. Bele. Sebaret tedaxilatî jî yê heyne di nav di navbera yanî meselen selahiyatê hikûmeta Herêma Kurdistanê tedaxilatê heyne. Ew jî ne destûrî ye her wekî li nav birga yanî madda di nav muwazeyê de reqem 13. Yanî ew mewadane du û 11 12 û 13 em dibînîn gelek birgeyê tê de heyn ke ne destûrî ne û hindek birge jî yê heyn musteheqatê me kêmê dayne me. بەڵێ. سەبارەت بە ناردەی نەوتی هەرێمی کوردستان کە لەو کاتەوە ڕاگیراوە. لەو کاتەوە تا ئێستا هەرێمی کوردستان نەوتەکەی هەناردە بکات یاخود نەیکات؟ ئەوەی کە لە ناوخۆ پێویستی پێیان بێت حکومەتی عێراقی بەکاری بێنێتەوە یاخود بەکاری نەیەنێتەوە، ئەمە هیچ کاریگەریی لەسەر شایستە دارایەکانی هەرێمی کوردستان ئەبێ؟ نە خۆی ئەسڵەن نە گرێدایە ب یانی شایستت هەرێما کوردستانێ بەس گرێدایە بابەتەکێ زۆر گرنگ یانی مەفروزە ئەفروکە مەثەلەن عێراق لگەل تورکیا یانی ئەڤ بابەتە ئێکلایی بێتە کرن چونکو سیاسەتا نەفتی یا عێراقێ تەبعەن تەئسیر دکە سەر سیاسەتا نەفتی یا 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 عالەمێش دە یانی ئەم باش زانین ئەفروکە مەسەلەن کێشەکە هەیت ناف دنیایێ دە مەسەلەن ئەم بێژین یانی تەڵەب سەر نەفتێ زۆرە فەئەسڵەن یانی بۆ عێراقێ باش نینە وەختێ ئەف نەفتە نەچیت لەوما ئەو ئەو بابەتەنە دەبیت بێتە ئێکلایی کرن تەبعەن دەبیت ڕوئیەتە هەرێمە کوردستانێش الگەل دا هەبیت بالنسبە بۆ نەفتێ حەتا نوکە ڕاستی نەچۆیە. Yani em bêjîn tesdîr nebûye. Ev babete ve debît yani êklayî bît. Bes heman kat çi şayiste me hene di nav muwazene de bît hemî her wekî hemî yani meselen tiştê dîke ev wezaratin yê çit ev maaşatê yê Iraqê hemî yê tête wergirtin fedebît ev tiştane meselen ne Yani girêdayî nebît bi şayistêt Herêma Kurdistanê. Nefit biçît nefit neçît debît şayistêt Herêma Kurdistanê bêne virekirin. Bele. Berêz Doktor Viyan Sebrî Serokê Fraksiyonê Partî. Wek dîfmazênê de ji her huya hatiye nivîsîn. Bele. Bele. Spas Doktor Viyan Sebrî Serokê Fraksiyonê Partî li Parlemanê Iraq li Bexda û legelman dabû. Spas bo ewe.